کلور کنوں سئیں ناظر مہروی صاحب۔ کرام، السلام علیکم۔ بالکل تساں ٹھیک فرمیندے پئے ہو سئیں۔ فوجیاں تے شہراں دی لڳدی کائنی، لیکن انہاں نظم سئیں اݨ مک۔ اساں رام کہاݨی سیتن۔ واہ، واہ، واہ۔ اساں راتو دے 84۔ واہ، واہ، واہ۔ اساں رام کہاݨی سیتن دی۔ اساں راتو دے 84 کھڑے۔ اساں وستیاں تھئے دالان تھئے۔ اساں روہ روہی دامان تھئے۔ اساں ٻیریں دے لڑ دور بھرے۔ اساں تھل دے ٹٻڑے نور بھرے۔ اساں ٻیریں دے لڑ دور بھرے، اساں تھل دے ٹٻڑے نور بھرے، اساں کتبیں وچوں نسرے ہوئے۔ اساں اپݨے آپ تے اسرے ہوئے۔ اساں اپݨے آپ توں وسرے ہوئے، ساکوں یاد نہ کر۔ اساں کتبیں وچوں نسرے ہوئے، اساں اپݨے آپ تے اسرے ہوئے، ساکوں یاد نہ کر، نہ بھول ساکوں، اساں ورق ورق زخمیجے ہوئے۔ اساں ورق ورق زخمیجے ہوئے، اساں ادھ وچکاروں پاڑے ڳئے، اساں گھوڑیں ہیٹھ لتاڑے ڳئے، اساں کاٹھیں تے رکھ ساڑے ڳئے، اساں نرک ݙٹھا۔ اساں ادھ وچکاروں پاڑے ڳئے، اساں گھوڑیں ہیٹھ لتاڑے ڳئے، اساں کاٹھیں تے رکھ ساڑے ڳئے، اساں نرک ݙٹھا، اساں گنگا جمنا لوڑھے ڳئے۔ اساں گنگا جمنا لوڑھے ڳئے، اساں ہاکڑے وانگ نچوڑے ڳئے۔ اساں ہاکڑے وانگ نچوڑے ڳئے، اساں سندھو دیر تے قدم تھئے، اساں جنم جنم ست جنم تھئے، اساں مکݨا نہیں اݨ مک اساں، اساں مکݨا نہیں اݨ مک اساں۔ غزل دے میں شعر سی۔ سپت سندھو اسے زمانے دی نظم ہے۔ اساں حرف حرف مکلاوݨا، اساں اݨ مل وکݨے لوک۔ اساں حرف حرف مکلاوݨا، اساں اݨ مل وکݨے لوک۔ ساݙی دھرتی سچ دی سادھنا، اساں پرم بھرے اشلوک۔ ساݙی دھرتی سچ دی سادھنا، اساں پرم بھرے اشلوک۔ ساݙے سینے ہوک دا ہاکڑا، ساݙی سر دامان دی گوک۔ اساں ازلی ݙکھ ہنڈاوݨے، ساݙے ݙکھاں نال سنجوک۔ اور اساں ٻاہروں میل کچیلڑے، ساݙا اندر چٹا ݙدھ۔ اساں ٻاہروں میل کچیلڑے، ساݙا اندر چٹا ݙدھ۔ اساں مارے کئی سکندرے، ساݙی مٹی ڄایا بدھ۔ اساں مارے کئی سکندرے، ساݙی مٹی ڄایا بدھ۔ اور اساں تیݙی مݨ تے راہوݨا، ساݙا جیوݨ تیݙے جوڳ۔ اساں تیݙی مݨ تے راہوݨا، ساݙا جیوݨ تیݙے جوڳ، تیکوں سندھو گھوٹ سݨاوݨے، اساں اندر ٻلدے روڳ۔ توں ست نگراں دا دیوتا، توں ست ندیاں دا پیو۔ تیݙا پاݨی اچھا ہے پیو۔ تیݙا پاݨی اچھا ہے۔ غزل دے چند شعر ہن۔ ٹھڈے ساہواں اندروں بھا دے جھولے نکھتے۔ ٹھڈے ساہواں اندروں بھا دے جھولے نکھتے، واہندی نیں دے پاݨی وچوں رستے نکھتے۔ واہندی نیں دے پاݨی وچوں رستے نکھتے، ݙاندیں دے ڳل وڄدے ٹل ست رنگیاں ونگاں۔ ݙاندیں دے ڳل وڄدے ٹل ست رنگیاں ونگاں، کھنڈر وچوں گزرے دور دے بندے نکھتے۔ کھنڈر وچوں گزرے دور دے بندے نکھتے، 4000 وساکھیاں بعد الاݨی مٹی۔ 4000 وساکھیاں بعد الاݨی مٹی، تلے ٹرݨ والے پیرے اتے نکھتے۔ تلے ٹرݨ والے پیرے اتے نکھتے، پٹے ڳئے قصے ویداں ورقیاں ڳئیاں۔ پٹے ڳئے قصے ویداں ورقیاں ڳئیاں، سنبھاں تلے اساں اتے گھوڑے نکھتے۔ سنبھاں تلے اساں اتے گھوڑے نکھتے، اور کئی سو سال دا واندھا